Se tu dai a piccione, che tu dai. Ciao. Basta. دعائے برائے حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی حاضر سات وفی کل سات من سات لیل و النہار ولیاں و حافظاں و قائداں و ناصراں و دلیلاں و عیناں عطا تسکنہ ارزق طوان و تمتعہ فیہا طویلا یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد و اجل فرجا دعا ہے تساں تمام مومنین دا ٹورایا پردے چ مومنات ماواں بھیڑا دا ٹورایا بانیان دی پر خلوص محنت صفے ماتم اچھائی اساں ذاکرین دی پڑھائی مرشدادی قبول و منظور فرما ذکر دا صدقہ جو جو مومنین مومنات بیمار مولا شفا کاملہ تھا میرے مولا جو بے اولاد ہیں اولاد نرینہ تا فرما میرے مولا جو بے رزق ہیں رزق تا فرما اے بالکل ٹھیک ہے تھے اللہ زندگی کے اے سیٹے تھے ٹھیک میرے مولا پارا چنار دے جڑے شہداء ہیں انہاں دے درجات بلند فرما برما دے جڑے مسلمانہ تے ظلم ہو رہے بگوں میرے مولا ظلم کرنا لین اس کو نابود فرما اور انہوں نے درجات بلند فرما شہیدہ نے کچھ دعاوں ایسی ہوندی ہیں جڑیاں سینے چوندی ہیں زبان تک نہیں آنی ہیں جو بھی نیک شرعی مقاصد لے کے آئے ہو بطول دا بچڑا کسے مخالی نہ صرف پاکستان ہی نہیں بلکہ پوری دنیا جتھے جتھے بھی آزاداری ہو رہی ہے میرے مولا آزاداری دی آپ حفاظت فرما رب صلی علی محمد و آل محمد صلوات سارے پڑھو چھے ویسے کوشش کرو سارے صلوات پڑھو سارے دو بندے آجے بھی کوئی نہیں پڑھی میں کہ سارے پڑھو صلوات عبادت ہے اللہم صلی علی وسدے رہن یا علی کہن والے او جائی بسن او گھر بسن جتھے پنجا بارہ چودہ دا ذکر ہوں دے آج دی نوکری دا آغاز انہا لفظہ نال کر لینے ہیں کہ وہ انہماک سے قدرت کے راز پڑھتا ہے وہ انہماک سے قدرت کے راز پڑھتا ہے جھکائے سر کو با عجز و نیاز پڑھتا ہے وہ انہماک سے قدرت کے راز پڑھتا ہے پڑھن والا کون ہے جناب عیسیٰ ابن مریم پڑھن والا کون ہے اللہ زندگی کرے جناب عیسیٰ ابن مریم اے بڑی گل ہوندی ہے
کہ ذہن حاضر ہو، جدا ذہن ہی حاضر نہ ہوئے انہیں تو یہی آخنا نا گھر جا کے ککھ نہیں پڑے، اپنے آپ نو کچھ نہیں آخنا، اے نہیں میں ککھ نہیں سنے، وہ انہماک سے قدرت کے راز پڑھتا ہے پڑھنے والا کون ہے؟ جناب عیسیٰ ابن مریم، چند اعزاز اللہ تعالیٰ نے، رب العزت نے، مالک نے، خالق نے، پالک نے عیسیٰ نبی کو ایسے عطا کیتے جڑے ہور کسے نبی نو نہیں کیتے۔ بڑی ذمہ داری نال ذمہ دار ذاکرہ ممبر تے کھڑ کے آخرے چاند اعزاز اللہ تعالیٰ نے، رب العزت نے عیسیٰ نبی نو ایسے عطا کیتے بزرگو جڑے کسے نبی نو نہیں کیتے، بلکہ میں تے زیادہ رانا کہ حسنین شریفین دے نانے نو میں تھوڑا جا ایک سائڈ تے کر لیا نا، ایک پاسے کر لیا، باقی تک کسے نبی نو نیڑے آون نہیں دینا۔ بسم اللہ، حسنین دے نانے نو میں تھوڑا جا ایک پاسے کر لیا، باقی تک کسے نبی نو نیڑے آون نہیں دینا۔ ہن سوال پیدا ہوتا ہے کہ حسنین دے نانے نو ایک پاسے کیوں کر لیا؟ اس واسطے کہ حسنین دا نانا نبی نہیں بلکہ نبی بناون والا ہے۔ صدر الانبیاء والمرسلین، سینے دے پسینے نال، سرکار دے سینے دے پسینے نال، میں نعت دی شکل وچ پہلے بیان کر گیا، سرکار دے سینے دے پسینے نال انبیاء دی تخلیق ہوئی۔ اس واسطے حسنین دے نانے نو ایک پاسے کر لی کہ حسنین دے نانا نبی نہیں بلکہ نبی بناون والا۔ سٹمپ لاؤں، مورا لاؤں۔ ہن سوال پیدا ہوندا ہے جڑا میں اس بات دا جڑی میں شروع کیتی، جڑا میں رزلٹ دینا ہے نا، وہ میری اج دی فضائل دی مجلس دا معراج ہو سی، جمپو سی، بعد چو گھرن جا کے سوچنا رتن کی آکے گیا کے پڑھ کے گیا۔ ذہن حاضر ہوں، رزلٹ دا انتظار کرو، مورا لاون والا حسنین دے نام۔ ہن سوال پیدا ہوندا ہے او چاند اعزاز عیسیٰ نبی کول کیڑے جڑے ہور کسے نبی کول نہیں؟ اور میں دیکھنا بندہ کیڑا کیڑا بولدا۔ پہلا اعزاز سننا عیسیٰ نبی دا، سب تو بڑا پہلا اعزاز، معتبر اعزاز عیسیٰ نبی کول اے ہے، بغیر باپ دے اور معاشرے چ عزت۔ نیسم بھائی بہت بڑا اعزاز ہے، شاہ جی بہت بڑا، بغیر باپ دے بڑا، معتبر پہلا اعزاز، بغیر باپ دے معاشرے چ عزت۔ دوسرا اعزاز اللہ دا صاحب کتاب نبی۔ تیسرا اعزاز ماں بطول۔ سننا سننا، چوتھا اعزاز حکمت عبور۔ پنجواں اعزاز مردے زندہ کرن دی بھی طاقت رکھدا ہے۔ اے سارے اعزاز ہیں عیسیٰ نبی کول۔ لو ہن میں اعزاز گنواون لگا۔ پہلا اعزاز معتبر اعزاز کیڑا دسے؟ بغیر باپ، اللہ زندگی کر، حاضر بیٹھے، حاضر بیٹھے، واہ واہ۔ اے پہلا اعزاز بغیر باپ دے معاشرے چیز، دوسرا اللہ دا صاحب کتاب، تیسرا ماں بطول، چوتھا حکمت عبور، پنجواں اعزاز مردے زندہ کرن دی تک۔ دیکھو نا، دنیا تے آئے اعزاز شروع، دنیا تے آئے
ਲੋਕਾਂ ਜਨਾਬੇ ਮਰੀਅਮ 'ਤੇ ਸਵਾਲ ਕੀਤਾ, ਮਰੀਅਮ ਇਹ ਬੱਚਾ ਕਿੱਥੋਂ ਆਇਆ, ਕਿਵੇਂ ਆਇਆ? ਤਵੱਜੋ ਹੈ ਜਨਾਬੇ ਮਰੀਅਮ 'ਤੇ ਸਵਾਲ, ਮਰੀਅਮ ਇਹ ਬੱਚਾ ਕਿੱਥੋਂ ਅਤੇ ਕਿਵੇਂ ਆਇਆ? ਆਇਓ ਮੇਰੇ ਅੱਲਾ, ਸ਼ਾਲਾ ਸਮਝਾ ਲਵਾਂ, ਬੱਚਾ ਕਿੱਥੋਂ ਅਤੇ ਕਿਵੇਂ ਆਇਆ? ਈਸਾ ਨਬੀ ਦੀ ਗੈਰਤ ਨੇ ਗਵਾਰਾ ਨਹੀਂ ਕੀਤਾ ਕੋਈ ਗੈਰ ਮਾਹਰਮ ਮੇਰੀ ਮਾਂ ਨਾਲ ਗੱਲ ਕਰੇ। ਮਾਂ ਦੀ ਇਸਮਤ ਦੀ ਗਵਾਹੀ ਦਿੱਤੀ ਪੀਂਘੇ 'ਚ, ਦੋ ਜਾਂ ਤਿੰਨ ਦਿਨ ਦੇ ਈਸਾ ਨੇ। ਔਰ ਪਤਾ ਕਿਆ ਆਖਿਆ, ਗੱਲ ਸੁਣੋ, ਬੰਦੇ ਬੰਦਿਆਂ 'ਤੇ ਸਵਾਲ ਕਰਦੇ ਨੇ, ਸਾਡੇ ਪਰਦੇਦਾਰ ਗੈਰਾਂ ਨਾਲ ਨਹੀਂ ਆ ਲੈਂਦੇ, ਮੇਰੇ 'ਤੇ ਸਵਾਲ ਕਰੋ, ਮੈਂ ਜਵਾਬ ਦੇਸਾਂ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਦੋ ਜਾਂ ਤਿੰਨ ਦਿਨ ਦਾ ਈਸਾ ਤੱਕ ਮੇਰੇ 'ਤੇ ਸਵਾਲ ਕਰੋ, ਮੈਂ ਜਵਾਬ ਦੇਸਾਂ। ਮਾਂ ਦੀ ਇਸਮਤ ਦੀ ਗਵਾਹੀ ਦਿੱਤੀ ਪੀਂਘੇ 'ਚ, ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਸਰਕਾਰ ਵੱਡੇ ਹੋਏ, ਇਹ ਸਮਝ ਲਓ 7-8 ਸਾਲ ਦਾ ਸਿੰਨ, ਮੁਆਸ਼ਰੇ 'ਚ ਫਿਰ ਕੇ ਡਿੱਠਾ, ਮੁਸ਼ਾਹਿਦਾ ਕੀਤਾ ਇਸ ਮੁਆਸ਼ਰੇ 'ਚ ਜਨਾਬ ਈਸਾ, ਮੁਸ਼ਾਹਿਦਾ ਕਰਨ ਦੇ ਬਾਅਦ ਇਸ ਨਤੀਜੇ 'ਤੇ ਪਹੁੰਚਣ ਕਿ ਇਸ ਮੁਆਸ਼ਰੇ 'ਚ ਸਭ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਹਕੀਮ ਦੀ ਕਦਰ ਹੈ, ਹਕਮਤ ਦੀ ਕਦਰ ਹੈ। ਮੁਸ਼ਾਹਿਦਾ ਕੀਤਾ ਇਸ ਨਤੀਜੇ 'ਤੇ ਪਹੁੰਚਣ ਕਿ ਹਕੀਮ ਦੀ ਵੱਡੀ ਕਦਰ ਹੈ। ਸਰਕਾਰ ਆਪਣੇ ਚੰਦ ਜਾਣਨ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਆਖਿਆ, ਗੱਲ ਸੁਣੋ, ਉਹ ਮੈਂ ਵੀ ਹਕੀਮ ਹਾਂ, ਤੁਸਾਂ ਤਾਂ ਆਰਾਮ ਨਾਲ ਸੁਣ ਲਿਆ ਨਾ, ਉਹ ਬੰਦੇ ਖਿਲਣ ਪੈ ਗਏ। ਅਜੀਬ ਬਾਤ ਹੈ, ਇਹ ਕੱਲ੍ਹ ਦਾ ਬਾਲ ਹੈ, 8 ਸਾਲ ਦਾ ਸਿੰਨ ਹੈ, 7 ਜਾਂ 8 ਸਾਲ ਦਾ ਸਿੰਨ ਹੈ, ਨਾ ਪੜ੍ਹਿਆ ਨਾ ਲਿਖਿਆ ਨਾ ਤਜਰਬਾ। ਅਜੀਬ ਗੱਲ ਹੈ, ਆਦਾ ਮੈਂ ਵੀ ਹਕੀਮ ਹਾਂ। ਸਰਕਾਰ ਫਰਮਾਇਆ, ਸ਼ੱਕ ਨਹੀਂ ਕਰੋ, ਆਜ਼ਮਾ ਲਓ, ਜਿਹੜਾ ਤੁਹਾਡਾ ਕਿਤੋਂ ਨਾ ਬੱਚੇ ਘਿਣ ਆਵੇ। ਮੈਂ ਦਵਾਈ ਦੇਸਾਂ, ਸਿਹਤ ਮਿਲ ਸੀ, ਬੰਦੇ ਚਲੇ ਗਏ, ਚੰਦ ਦਿਹਾੜਿਆਂ ਬਾਅਦ ਕੋਈ ਬੰਦਾ ਬਿਮਾਰ ਹੋ ਗਿਆ, ਚਾਈ ਵਧਨ ਹਕੀਮਾਂ ਨੂੰ ਵਿਖਾਇਆ, ਡਾਕਟਰਾਂ ਨੂੰ, ਤਬੀਬਾਂ ਨੂੰ, ਸਿਹਤ ਨਾ ਮਿਲੀ। ਆਖਰ ਉਹਨਾਂ ਬੰਦਿਆਂ 'ਚੋਂ ਇੱਕ ਬੰਦੇ ਆਖਿਆ, ਯਾਰ ਚਾਈ ਤਾਂ ਉਹ ਫਿਰਦੇ, ਤੇ ਉਹ ਈਸਾ ਆਦਾ ਹੀ ਕਿ ਮੈਂ ਵੀ ਹਕੀਮ ਹਾਂ, ਚਲੋ ਚੱਲੀਏ, ਫਿਰ ਚੱਕਰ ਹੀ ਸਹੀ, ਵੀ ਆਰਾਮ ਤਾਂ ਉਹ ਨਹੀਂ ਮਿਲਦਾ ਪਿਆ, ਬਿਮਾਰੀ ਦੀ ਜਿਹੜੀ ਸ਼ਿੱਦਤ ਹੈ ਉਹ ਕੰਮ ਨਹੀਂ, ਉਹਦੇ ਕੋਲ ਜ਼ਿਆਦਾ ਹੋ ਗਈ, ਅਤੇ ਚਲੋ ਇੱਕ ਚੱਕਰ ਹੀ ਸਹੀ। ਜਿਹੜੇ ਚੁੱਪ ਬੈਠੇ, ਤੁਹਾਡੇ ਚੁੱਪ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਸਰਕਾਰੇ ਈਸਾ ਦੀ ਹਦੂਦ ਦੇ ਪਾਸੇ, ਸਰਕਾਰੇ ਈਸਾ ਦੇ ਪਾਸੇ ਲੈ ਕੇ ਰਵਾਨਾ ਹੋਏ, ਮੈਂਬਰ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਕੋਈ ਫੂਕ ਨਹੀਂ ਮਾਰੀ, ਦਵਾਈ ਨਹੀਂ ਦਿੱਤੀ, ਸਿਰਫ ਹਦੂਦ 'ਚ ਦਾਖਲ ਹੋਏ, ਸਿਹਤ ਯਾਬ ਹੋ ਗਿਆ। ਕੋਈ ਦੁਆ ਨਹੀਂ ਕੀਤੀ, ਕੋਈ ਦਵਾਈ ਨਹੀਂ ਦਿੱਤੀ, ਸਿਰਫ ਹਦੂਦ 'ਚ ਦਾਖਲ ਹੋਇਆ, ਮੁਕੰਮਲ ਤੰਦਰੁਸਤ, ਸਿਹਤ ਯਾਬ ਹੋ ਗਿਆ। ਹੋਲ ਮੱਚ ਗਈ ਕਿ ਈਸਾ ਨਬੀ ਬੜਾ ਵੱਡਾ ਹਕੀਮ ਹੈ, ਹੁਣ ਲੋਕ ਆਵਣ ਆ, ਸਰਕਾਰ ਦਵਾਈ ਦੇਵਣ ਆ, ਸਿਹਤ ਮਿਲਿਆ, ਸ਼ਿਫਾ ਮਿਲਿਆ, ਤੰਦਰੁਸਤੀ ਮਿਲਿਆ। ਕਾਫੀ ਅਰਸਾ ਗੁਜ਼ਰਨ ਦੇ ਬਾਅਦ ਇਵੇਂ ਮੁਰੀਦ ਸਰਕਾਰ ਦੇ ਸਾਹਮਣੇ, ਮਰੀਜ਼ ਵੀ ਸਰਕਾਰ ਦੇ ਸਾਹਮਣੇ, ਸਰਕਾਰ ਫਰਮਾਇਆ, ਗੱਲ ਸੁਣੋ, ਇਹ ਹਕਮਤ ਵਾਲਾ ਕੰਮ ਬੜਾ ਔਖਾ ਹੈ, ਓਏ ਹੋਏ ਹੋਏ, ਬੜਾ ਟਾਈਮ ਕੱਢਣਾ ਪਾਉਂਦਾ ਹੈ, ਦਵਾਈਆਂ ਬਣਾਉਣੀਆਂ ਪਾਉਂਦੀਆਂ, ਬੜਾ ਟਾਈਮ ਲੱਗਦਾ, ਬੜਾ ਮੁਸ਼ਕਲ ਜਿਹਾ ਕੰਮ ਹੈ, ਦਵਾਈਆਂ ਮੰਗਵਾਉਣੀਆਂ ਪਾਉਂਦੀਆਂ, ਜੇ ਉਹ ਲਿਹਾਜ਼ਾ ਸਰਕਾਰੀ ਸਾਹਿਬ ਫਰਮਾਇਆ, ਮੈਂ ਅੱਜ ਤੋਂ ਹਕਮਤ ਛੋੜੀ,
ਤੁਸਾਂ ਤਾਂ ਬੜਾ ਖਾਮੋਸ਼ੀ ਨਾਲ ਸੁਣ ਲਿਆ। ਜਦੋਂ ਸਰਕਾਰ ਆਖਿਆ ਨਾ ਮੈਂ ਹਿਕਮਤ ਛੋੜੀ, ਸਾਰੇ ਉੱਠੀ ਖੜੇ ਇਵੇਂ ਹੱਥ ਚੱਕ, ਸਰਕਾਰ ਨਾ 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 ਇਹ ਹਿਕਮਤ ਵਾਲਾ ਕੰਮ ਛੋੜੋ ਨਹੀਂ, ਤੁਹਾਡੇ ਹੱਥ 'ਚ ਸ਼ਿਫਾ ਏ, ਸਾਨੂੰ ਸ਼ਿਫਾ ਮਿਲਦੀ ਏ, ਤੰਦਰੁਸਤੀ ਮਿਲਦੀ ਏ, ਸਿਹਤ ਮਿਲਦੀ ਏ, ਅਸਾਂ ਮਿੰਨਤ ਕਰੇ ਨੇ ਹਾਂ। ਸਾਰਾ ਮਜਮਾ ਇਹ ਤੁਹਾਡੇ ਮੁਰੀਦ ਹੀ ਬੈਠੇ ਆ, ਤੁਹਾਡੇ ਮਰੀਜ਼ ਹੀ ਬੈਠੇ, ਅਸਾਂ ਮਿੰਨਤ ਕਰੇ ਨੇ ਹਾਂ ਇਹ ਹਿਕਮਤ ਵਾਲਾ ਕੰਮ ਛੋੜੋ ਨਹੀਂ। ਸਰਕਾਰ ਫਰਮਾਇਆ ਚਲੋ ਇੰਝ ਕਰਨੇ ਆ, ਤੁਸਾਂ ਆ ਗਏ ਹੋ ਹੁਣ ਮੇਰੇ ਦਰਵਾਜ਼ੇ 'ਤੇ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਖਾਲੀ ਤਾਂ ਟੋਰ ਨਹੀਂ ਸਕਦਾ, ਚਲੋ ਇੰਝ ਕਰ ਲੈਂਦੇ ਹਾਂ, ਹਿਕਮਤ ਵਾਲਾ ਕੰਮ ਤਾਂ ਹੁਣ ਮੈਂ ਨਾ ਕਰ ਸਕਾਂ, ਚਲੋ ਇਤਨਾ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਵਾਅਦਾ ਕਰਦਾ, ਹੁਣ ਚੁੱਪ ਕਰਕੇ ਮੁਤਮਈਨ ਹੋ ਕੇ ਟੁਰ ਵੰਜੋ, ਹੁਣ ਜਿਹੜਾ ਕੋਈ ਤੁਹਾਡਾ ਮਰ ਵੰਜੇ ਨਾ ਉਹ ਕੋ ਘਿਣ ਆਵੇ ਮੈਂ ਜ਼ਿੰਦਾ ਕਾਢੇ ਸਾਂ। ਮੈਂ ਨਤੀਜੇ ਦੇ ਕਰੀਬ ਆ ਰਿਹਾ, ਮੈਂ ਨਤੀਜੇ ਦੇ ਕਰੀਬ ਆ ਰਿਹਾ। ਸਰਕਾਰ ਫਰਮਾਇਆ ਹੁਣ ਹਿਕਮਤ ਵਾਲਾ ਕੰਮ ਤਾਂ ਮੈਂ ਛੋੜ ਦਿੱਤਾ, ਲਿਹਾਜ਼ਾ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਵਾਅਦਾ ਕਰੇ ਨਾ, ਹੁਣ ਜਿਹੜਾ ਕੋਈ ਤੁਹਾਡਾ ਮਰ ਵੰਜੇ ਉੱਚਾ ਕੇ ਘਿਣ ਆਵੇ ਮੈਂ ਜ਼ਿੰਦਾ ਕਾਢੇ ਸਾਂ। ਉਹ ਚੰਦ ਦਿਹਾੜੇ ਗੁਜ਼ਰੇ, ਕੋਈ ਬੰਦਾ ਮਰ ਗਿਆ, ਉਹ ਸਾਰੇ ਆਖਿਆ ਵੀ ਈਸਾ ਨਬੀ ਆ ਦੇ ਮੈਂ ਜ਼ਿੰਦਾ ਕਰੇ ਸਾਂ। ਆਓ ਵਹਿੰਦੇ ਹਾਂ, ਮਈਤ ਚਾਹ ਕੇ ਆ ਗਏ, ਸਰਕਾਰ ਤੁਸਾਂ ਫਰਮਾਇਆ ਹੀ ਕਿ ਮੈਂ ਜ਼ਿੰਦਾ ਕਾਢੇ ਸਾਂ, ਇਹ ਬੰਦਾ ਮਰ ਗਿਆ ਜ਼ਿੰਦਾ ਕਰੋ। ਸਰਕਾਰ ਫਰਮਾਇਆ ਰੱਖੋ ਇਸਨੂੰ, ਰੱਖਿਆ ਸਰਾਂ ਦੀ ਖਲੋ ਕੇ ਪੜਿਆ ਬਿਸਮਿਲ੍ਲਾਹਿਰਰਹਿਮਾਨਿਰਰਹੀਮ ਕੁਮ ਬਿਜ਼ਨਿਲ੍ਲਾਹ, ਉੱਠ ਅੱਲਾ ਦੇ ਹੁਕਮ ਨਾਲ, ਮੁਰਦਾ ਮੁਰਦਾ ਨਾ ਰਿਹਾ। ਉਹ ਬੰਦਾ ਉੱਠਿਆ ਹੈ, ਸਲਾਮ ਕੀਤਾ, ਟੁਰ ਪਿਆ, ਸ਼ਾਹ ਜੀ ਲੁਤਫ ਲੈਣਾ। ਉਹ ਜਿਹੜੇ ਚਾਹ ਕੇ ਘਿਣ ਆਏ ਉਹਨਾਂ 'ਚੋਂ ਇੱਕ ਬੰਦੇ ਆਖਿਆ, ਸਰਕਾਰ ਅੱਜ ਚੰਗੀ ਤਰ੍ਹਾਂ ਮੋਇਆ ਨਾ, ਹਾਜ਼ਰ ਬੈਠੇ ਹੋ, ਅਜੇ ਚੰਗੀ ਤਰ੍ਹਾਂ ਮਰਿਆ ਨਾ। ਸਰਕਾਰ ਫਰਮਾਇਆ ਸ਼ੱਕ ਨਹੀਂ ਕਰੋ, ਆਪਣਾ ਪੁਰਾਣਾ ਬਜ਼ੁਰਗ ਸੋਚੋ, ਪੁਰਾਣਾ 50 ਸਾਲ ਪਹਿਲੇ ਮਰਿਆ ਹੋਵੇ, 100 ਸਾਲ ਪਹਿਲੇ, 200 ਸਾਲ, 500 ਸਾਲ, ਕਬਰ ਤੁਸਾਂ ਦੀ ਖਾਓ, ਜ਼ਿੰਦਾ ਮੈਂ ਕਰੇ ਸਾਂ। ਸੋਚਿਆ ਜੀ ਕੋਈ ਪੁਰਾਣਾ ਬਜ਼ੁਰਗ ਕਬਰਸਤਾਨ ਘਿਣ ਆਏ ਸਰਕਾਰ, ਇੱਕ ਕਬਰ ਦੀ ਨਿਸ਼ਾਨਦੇਹੀ ਕੀਤੀ ਹੈ, ਸਰਕਾਰ ਇਹ ਸਾਡਾ ਬਜ਼ੁਰਗ ਹੈ, ਅੱਜ ਤੋਂ ਕੋਈ 100-150 ਸਾਲ ਪਹਿਲੇ ਬਣ ਗਿਆ, ਜ਼ਿੰਦਾ ਕਰੋ। ਸਰਕਾਰ ਫਰਮਾਇਆ ਹਟੋ, ਸਰਾਂ ਦੀ ਖਲੋ ਕੇ ਪੜਿਆ ਬਿਸਮਿਲ੍ਲਾਹਿਰਰਹਿਮਾਨਿਰਰਹੀਮ ਕੁਮ ਬਿਜ਼ਨਿਲ੍ਲਾਹ, ਕਬਰ ਫਟੀ ਹੈ, ਬੰਦਾ ਨਿਕਲਿਆ, ਸਲਾਮ ਕੀਤਾ, ਟੁਰ ਪਿਆ, ਹੋਲ ਮੱਚ ਗਈ ਕਿ ਈਸਾ ਮਸੀਹਾ ਵੀ ਹੈ। ਨਹੀਂ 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 ਨਤੀਜਾ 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 ਹੋਲ ਮੱਚ ਗਈ, ਵੇਖੋ ਨਾ ਬਗੈਰ ਬਾਪ ਦੇ ਮੁਆਸ਼ਰੇ 'ਚ ਇੱਜ਼ਤ, ਅੱਲਾ ਦਾ ਸਾਹਿਬ ਕਿਤਾਬ ਨਬੀ ਮਾਂ ਬਤੂਰ ਹਿਕਮਤ ਅਬੂ ਮੁਰਦੇ ਜ਼ਿੰਦਾ ਕਰਨ ਦੀ ਤਾਕਤ, ਨਤੀਜਾ ਇਹ ਸਾਰੇ ਏਜ਼ਾਜ਼ ਰੱਖਣ ਵਾਲਾ ਈਸਾ ਨਬੀ ਆਪ ਕਿਆ ਕਰਦਾ ਹੈ, ਵੋ ਇਨਹਿਮਾਕ ਸੇ ਕੁਦਰਤ ਕੇ ਰਾਜ਼ ਪੜ੍ਹਤਾ ਹੈ, ਝੁਕਾਏ ਸਰ ਕੋ ਬਾ ਇਜ਼ੋ ਨਿਆਜ਼ ਪੜ੍ਹਤਾ ਹੈ। ਤੁਮ ਹੀ ਬਤਾਓ ਕਿਆ ਉਸਕਾ ਮਰਤਬਾ ਹੋਗਾ, ਵੋ ਜਿਸ ਇਮਾਮ ਕੇ ਪੀਛੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਤਾ ਹੈ। ਵੋ ਇਨਹਿਮਾਕ ਸੇ ਕੁਦਰਤ ਕੇ ਰਾਜ਼ ਪੜ੍ਹਤਾ ਹੈ, ਝੁਕਾਏ ਸਰ ਕੋ ਬਾ ਇਜ਼ਤ ਨਿਆਜ਼ ਪੜ੍ਹਤਾ ਹੈ। ਤੁਮ ਹੀ ਬਤਾਓ ਕਿਆ ਉਸਕਾ ਮਰਤਬਾ ਹੋਗਾ,
وہ جس امام کے پیچھے کوئی طبیعت لگی تھا امام حسین بادشاہ نوکریاں قبول و منظور فرمائے. میں کیا تھوڑی جی کوشش کردہ جویں متحدہ امارات دیا ریاستاں چ جویں نوکری کری دی ہے انہاں دا ایک طریقہ ہے سلام پڑھن دا قصیدہ پڑھن دا. گل کہی ہے سلام ہے قصیدہ وہ ایک انداز ہے وہ جویں پڑھ دیں تو میں نظم پڑھ کے چیک کرنا ہے یعنی پہلا طرح مصرا ثانی مصرا دو ثانیاں وہ پڑھ کے چیک کرنی ہیں اگر تا اس معیار تے تسا سنیا تے پھر اس نوں جاری رکھساں نہیں تے فتح لشکر کاپیاں بھریاں پہ ان کو ہور ویکھ لاں. امید تو نہیں رکھتا کیونکہ کلام ہی بڑا ہوتا اور انداز وہ جڑا دبئی دے وچ جویں پڑھیا جاندا سن لینا اس رنگ دے ماشاء اللہ تسی سن سن امید رکھی. حسین بولے گا بولے گا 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 حسین بولے گا بولے گا. پڑھیے ثانی مصرع تیار ہو. بولے گا حسین بولے گا زبان خالق اکبر حسین بولے گا جیو زبان خالق اکبر حسین بولے گا بولے گا اس تو وڈی سانی آ رہی ہے اس تو وڈی بڑے سونے لفظاں دے خریدار بیٹھے ہو مولا تھوڑی زندگی کرے اس تو وڈی سانی بڑے وڈے جگرے دا مالک ہے جڑا پچائل جائے گا سانی بولے گا حسین بولے گا بنا کے نیزے کو منبر حسین بولے گا سلامت رہو. بنا کے نیزے کو منبر حسین بولے گا بولے گا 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 حسین بولے گا بولے گا
بلانا میں اس بندے سے جڑا چپ کر گیا. بولے گا شیر سنو, حسین بولے گا, پڑے گا جب بھی کوئی لا الہ الا اللہ تو لا الہ کے اندر حسین حسین بولے گا, بولے گا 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 حسین بولے گا. میرے حسین کی مجلس میں بولنے تمہاری قبر کے اندر حسین علی لال کلندر سلامت رہو وسد رہو. حسین بول بولے گا, حسین بولے گا, بولے گا حسین بولے گا, بولے گا. تقریباً پونے دو گھنٹے کی ڈرائیو جتھے میں جانا ہے, حسین بولے گا. ایک لمحے واسطے مینو آسانی نہ ہو سی, تکلیف ہو سی, بندہ شیر سمجھے بھی تے پھر بولے نا. حسین دا شیر ہوئے تے آزادار بولے نا. میں پاگل نہیں, شیر تو سارے سنے, میں اس دا انتخاب آخر کیوں کیتا ہے. نچوڑ اج دی مجلس دا, حسین بولے گا بقائدی کے لیے جب بھی ہوگا سر کا سوال خاموش ہوں گے پیغمبر حسین بولے گا. امام حسین بادشاہ تہاڈیاں نوکریاں قبول و منظور فرمائیں, ذکر نصیب ہوئے, پاک مرشدادی بانیان دی توفیق آتے چ اضافہ فرمائیں. جتنے حاضرین محفل حاضرین مجلس, مولا قدم قدم تے حفاظت فرمائیں, عزاداری مظلوم کربلا دی مولا حفاظت فرمائیں. بھائی کیا کمال سنے, سبحان اللہ. سلامت رہو. پنجابی دے تقریباً دو ترے دہاڑیا تو نا وہ فرمائش ہو رہی ہے, وہ پنجابی چی چلو سرائکی چی آدھا کہ بغداد دے شہر دا چوک ہے, بہلول دا شوق ہے,
بزرگوں دے پڑھ دیں او درجات بلند ہوں ملک مختار کھوکھا کیا نایاب ذاکر اے او انجے پڑھ دیں دیں کہ بغداد دے شہر دے چوکے بہلو پش شوق کیڑا ہے بلکہ عبادت ہے مٹی دیاں ڈھیریاں بنائی ہوئی ہیں تے بورڈ لکھ کے رکھیا ہے بہلول پیراڈائز پراپرٹی ڈیلر تاری زندگی ہوئی بہلول پیراڈائز پراپرٹی جنت کے مکان فروخت کرنے والے بیچنے والے سلامت رہو تے او مکانہ تے قیمت بھی لائی ہوئی ہے 5,000, 12,000, 14,000, 72,000 کیا کہنے کیا بات ہے ایک قیمتہ لائیں زبیدہ دی کنیز چلو یا علی یا علی آج جان دیو جتھے تک جانے لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ وصی رسول اللہ و خلیفات بلا فص صرف شاگرد نہیں میں بانی دی حیثیت نال پڑھتا میں اپنا گھر سمجھ کے پڑھتا بالکل کنجوسی نہیں بندے فیصلے کرتے رہتے ہیں آج ڈھیلا رہ گیا ہے آج ٹھیک رہ گیا ہے میں انہیں فیصلے تو نہیں گھبرانا مینو 30 سال ہو گئے میں مرغی نہیں ممبر تے جنہیں مینو استاد نال بیٹھا ہوئے بی اے صاحب دے نال سن 88 تو لے کے ہوں تک میں نوکری کیتی ہے مظلوم کربلا دی تو گل ذمن چ آ گئی ویسے تو مینو جناب بہلول تے کوئی 3 مجلساں یاد ہیں تے ایک جملہ ذہن چ آ گیا وہ بھی تمہیں سنا دیواں جناب بہلول دا جناب بہلول نے سانو دسیا ہے کہ موت یاد رکھو اے آنی آنی ہے جنہ مرضی ٹپ لوے بندہ جنہ مرضی چھالا مار لوے خیر خیر اے آنی آنی اے دا ٹائم ہے اے آنی آنی کسے نہ کسے رنگ چھے او جناب بہلول دسیا ہے کہ موت یاد رکھو اے قبرستان جا کے اکلا بہ گیا قبرستان مولا دا بھی فرمانے کہ جدوں اندر تکبر آوے نا ایک چکر قبرستان دا لاو تواڈے تو وڈے وڈے ستے پے ہائے ہائے معرفت دیاں گلاں قبرستان وچ جا کے بہ گیا ایک قبر نو سراندی بنا کے نا بہلول لیٹیا ہوا کوڑوں دی ایک سیاح لنگیا سیاح سمجھ ضرورت تو زیادہ ہے سیاح وہ لنگیا وہ بہلول ات بیٹھا ہے جناب بہلول مسکرا کے آدھے تینوں کی تکلیف ہے وہ بیٹھا میں بھائی تو کیوں پریشان ہے وہ سیاح آخیا وہ پاگلا نے کیتی ہے قبرستان اچ تنہا کلا مسکرا کے جواب چادن ناراض نہ ہو جنہ کول میں بیٹھا بڑے چنگے آیا ہے بڑے چنگے نہ لڑ دین نہ کسی دا گلہ کر دین نہ مینے دین دین او بھی آرام نہ لیٹے ہوئے میں بھی آرام نہ لیٹے ہوئے سننا او بھی آرام نہ لیٹے میں بھی آرام نہ بیٹھے
ਸਿਆਣੇ ਆਖਿਆ ਉਹ ਪਾਗਲਾਂ ਲਈ ਕੀਤੀ, ਉਹ ਇਹਨਾਂ ਕਬਰਾਂ ਤੈਨੂੰ ਕੀ ਆਖਣਾ, ਛੋੜ ਕਬਰਾਂ ਆ ਸ਼ਹਿਰ ਚੱਲਦੇ ਹਾਂ, ਛੋੜ ਕਬਰਾਂ ਆ ਸ਼ਹਿਰ ਚੱਲਦੇ ਹਾਂ। ਮੁਸਕੁਰਾ ਕੇ ਆਉਂਦੇ ਬਕਵਾਸ ਨਾ ਕਰ, ਸ਼ਹਿਰ ਵਾਲੇ ਵੀ ਹੌਲੀ ਹੌਲੀ ਇੱਥੇ ਹੀ ਆ ਰਹੇ ਨੇ, ਸ਼ਹਿਰ ਵਾਲੇ ਵੀ ਹੌਲੀ ਹੌਲੀ ਇੱਥੇ ਨਹੀਂ ਆਉਂਦੇ, ਇਹ ਸ਼ਹਿਰ ਵਾਲੇ ਵੀ ਹੌਲੀ ਹੌਲੀ ਵੋ ਬੰਦਾ ਦੋ ਜਹਾਨੋ ਕੀ ਬਲਾਓ ਸੇ ਦੂਰ ਹੈ ਔਰ ਜਿਨਕੇ ਦਿਲ ਮੇ ਉਨਕੀ ਮੁਹੱਬਤ ਕਾ ਨੂਰ ਹੈ, ਮੌਲਾ ਅਲੀ ਕੇ ਨਾਰੇ ਸੇ ਜਲਤਾ ਹੈ ਜਿਸਕਾ ਦਿਲ ਕੁਛ ਔਰ ਹੋ ਨਾ ਹੋ ਵੋ ਹਰਾਮੀ ਜ਼ਰੂਰ ਹੈ। ਛੋੜ ਕਬਰਾਂ ਸ਼ਹਿਰ ਚੱਲਦੇ ਹਾਂ, ਬਾਲੋਦਾਨ ਬਸ ਬਸ ਕਰ, ਸ਼ਹਿਰ ਵਾਲੇ ਵੀ ਹੌਲੀ ਹੌਲੀ ਇੱਥੇ ਹੀ ਆ ਰਹੇ, ਆਪਣੇ ਆਪ ਨਹੀਂ ਮੋਢਿਆਂ ਤੋਂ ਚੜ ਚੜ ਕੇ ਇਹ ਬਹਲਵਾ। ਕਦੀ ਫਿਰ ਵੀ ਇਨਸ਼ਾਲਾ ਜਨਾਬੇ ਬਹਲੋਲ ਅਤੇ ਗੁਫ਼ਤਗੂ ਜਿਤਨੀ ਆਖਸੋ, ਬਸ ਉਹ ਜਿੱਥੋਂ ਮੈਂ ਸ਼ੁਰੂ ਕੀਤੀ ਹੈ ਗੱਲ, ਮਿੱਟੀ ਦੀਆਂ ਢੇਰੀਆਂ ਯਾਨੀ ਮਕਾਨ ਬਣਾਏ 5,000, 12, 14, 72 ਇਹ ਕੀਮਤਾਂ ਹਨ, ਅਤੇ ਕਸਟਮਰ ਵੇਖ ਕੇ ਕੀਮਤ, ਜਿਹੜਾ ਕੋਈ ਚਾਹਤਮੰਦ ਉਸਦੇ ਮੁਤਾਬਿਕ ਕੀਮਤ। ਲਓ ਜੀ ਜ਼ੁਬੈਦਾ ਦੀ ਕਨੀਜ਼ ਦਾ ਗੁਜ਼ਰ ਹੋਇਆ ਅਤੇ ਪਰੇਸ਼ਾਨ ਇਹ ਮੰਜ਼ਰ ਵੇਖ ਕੇ ਘਰ ਆਈਏ, ਜ਼ੁਬੈਦਾ ਪੁੱਛਿਆ, ਮਲਕਾ ਪੁੱਛਿਆ, ਖੈਰ ਤਾਂ ਹੈ ਚਿਹਰੇ 'ਤੇ ਉਦਾਸੀ, ਚੰਗੀ ਭਲੀ ਗਈ ਹਾਂ, ਖੈਰ ਤਾਂ ਨਹੀਂ, ਅਜੀਬ ਮੰਜ਼ਰ ਵੇਖ ਆਈ ਹਾਂ, ਉਹ ਨਹੀਂ ਉਹ ਪਾਗਲ ਉਹ ਜ਼ੁਬੈਦਾ ਕੇ ਖਬਰਦਾਰ ਪਾਗਲ ਨਾ, ਮਲੰਗਾਂ ਦਾ ਕੈਦ ਆਜ਼ਮ ਹੈ, ਮੈਂ ਲਫ਼ਜ਼ ਇਹਦੇ ਵਿੱਚ ਕਮਲਾ ਨਿਭਾਇਆ, ਕਮਲਾ ਉਹ ਸਾਡਾ ਤੁਹਾਡਾ ਕਮਲਾ ਨਹੀਂ ਸਾਈਆਂ ਦਾ, ਮੈਂ ਥੋੜ੍ਹਾ ਵਾਜ਼ੇ ਕਰ ਦੇਵਾਂ ਫਿਰ ਬੰਦੇ ਸਮਝ ਬੈਠਣ ਵੀ ਇਹ ਮਾਯੂਬ ਹੈ ਲਫ਼ਜ਼ ਨਾ, ਸਾਡਾ ਤੁਹਾਡਾ ਸਾਈਆਂ ਦਾ। ਲਓ ਮੈਂ ਹੁਣ ਕਸੀਦਾ ਸ਼ੁਰੂ ਕਰਾਂ। ਜ਼ੁਬੈਦਾ ਪੁੱਛਿਆ ਵੇਖ ਕੇ ਕੀ ਆਈ ਹੈ, ਜ਼ੁਬੈਦਾ ਅਜੀਬ ਬੰਦਾ ਹੈ, ਮਿੱਟੀ ਦੀਆਂ ਢੇਰੀਆਂ ਬਣਾਉਂਦੇ, ਪੈਸੇ ਲਈ ਜਾਂਦਾ ਹੈ ਉਹ ਮਿੱਟੀ ਦੀ ਬੁੱਕ ਭਰ ਕੇ ਅਤੇ ਝੋਲੀ 'ਚ ਪਾ ਦਿੰਦਾ, ਪੈਸੇ ਲੈ ਰਿਹਾ, ਮੈਂ ਸਦਕੇ ਆਇਆ, ਅਜੀਬ ਬੰਦਾ ਹੈ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਫਿਰ ਹੋਰ ਕਿਆ ਵੇਖੇ, ਉਹ ਜਿਹੜਾ ਜ਼ੁਬੈਦਾ ਦੀ ਕਨੀਜ਼ ਨੇ ਜਵਾਬ ਦਿੱਤਾ ਮਲਕਾਂ ਨੂੰ, ਉਹ ਮੈਂ ਮਤਲਬ ਪੜ੍ਹਾਂ, ਆਦੀ ਇਹ ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਹੋਵਾਂ ਅਤੇ ਕਿਆ ਕਰਾਂ, ਕਮਲਾ ਜੀ ਆਏ ਕਮ ਵੱਖਰੇ ਵਿਖਾਈ ਜਾਂਦਾ ਏ, ਉਹ ਕੰਮ ਕਿਹੜੇ ਵਿਖਾਈ ਜਾਂਦੇ, ਕਮਲਾ ਜੀ ਆਏ ਕਮ ਵੱਖਰੇ ਵਿਖਾਈ ਜਾਂਦਾ ਏ, ਕਿਹੜੇ ਕੰਮ, ਐਲੀ ਐਲੀ ਮੂੰਹ ਕਹਿ ਕੇ ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਮਿੱਟੀ ਲੈ ਕੇ ਹੱਥਾਂ ਨਾਲ ਜਲਤਾਂ ਦੇ ਘਰ ਉਹ ਬਣਾਈ ਜਾਂਦਾ ਏ, ਕਮਲਾ ਜੀ ਆਏ ਵੱਖਰੇ ਵਿਖਾਈ ਜਾਂਦਾ ਏ।
سلامت رہو وستے رہو. ترے معصومہ دا دور ویکھ چکے جناب بہلو، چھویں آقا دا، ستویں مولا دا، اٹھویں مولا دا. جناب بہلو چھویں آقا دے کول کچھ بندے آئے، مولا وہ تہاڈا دیوانہ نہیں، وہ جنت ویچ رہے. جڈا انہیں آخیا جنت ویچ رہے، مولا مسکرا کے فرمیندن ویچے بھاوے کول رکھے تینوں کا دا پالا اے ساڈا بہلول خود مرضیاں والا اے اپنے حصے دی ہوتا ویچ ویچ کھائی جاندا اے. آباد رہو واسطے رہو، تہاڈیاں زندگیاں ہون. قصیدے دا دل شیر، چلو دو گلاں ہور سنو بہلول دیاں. ملنگاں واسطے اے کم کیڑا کریا، سارا ڈی تا مزدوری کریا، او جڑی اجرت ملیا وہ پیسے لے کے محلے چا کے اس دور دی کو مٹھائی خریدیا، مٹھائی لے کے محلے چا کے بالاں نو کٹھیاں کر کے وہ مٹھائی دے کے آکھیا یہ مٹھائی لو آکھو علی حق کے. بچے مٹھائی کھاونا علی حق کے. گھر آنو منجن دا ٹائم ہوئے، میرا پتر یہ مٹھائی گھر لے جاؤ، پیسے بھی لے جاؤ، ڈرنا نہیں، گھر جا کے بھی آکھنا نے علی حق کے. ڈرنا نہیں، گھر ون کے بھی آکھنا علی حق کے. بچے اٹھنا بہانا ٹرنا پھرنا سمنا جاگنا علی حق کے، علی حق کے. صبح دا ٹائم ہو گیا، ماواں ناشتہ رکھنا، نہیں اما پہلے آکھو علی حق کے. علی حق کے، علی حق کے. بڑی باریک جی بات آ گئی، علی حق کے. بچے ماواں دے سامنے آکھنا علی حق کے، اما علی حق کے، اما علی حق کے. ماواں آکھنا پیو دا پتہ ہی میرا بچہ. او میرے بچے، اے سبق کتھوں سیکھ لیے؟ کون سکھاندا ہے؟ بچے آکھن اما او جڑا بابا ہے نا ساڈا استاد، او بابا او سانو مٹھائی دیندا ہے تے پیسے بھی دیندا ہے، تو دے بدلے چاہدا ہے آکھو علی حق کے. اما کہیں دی کھادی ہو شاید حرام تا نہیں کرنی چاہیے. ماما آکھنا میرا بچڑا مینو دسو آخر وہ بابے کول تہاڈا سبجیکٹ کیا، پڑھ دے کیا ہو، پڑھ دے کیڑی شے ہو. بچے آکھنا جعفری سکول. بندیاں نے بی بی زہرا رنجائی اے اونا بندیاں تے ساتھوں لانتا پوائی جاندا اے. سلامت وستے رہو. بڑے مان نلی دیاں دھیان،
پھر سن لو لفظ، میں چاہنا 10-15 منٹ مسیح واسطے سے. بسم اللہ، مولا سلامت رکھے. مسیح شروع کر دیتے. پھر سنو، میں کیا بڑے مان اور کوئی پوچھے نہ پوچھے، جڑے سادات سید بیٹھے ہو انہوں دا حق بنتا ہے پوچھ سکتے ہو. غلام عباس کہندے تھے مان، تو میں ہاتھ جوڑ کے گزارش کرے سا جیندیاں حاضریاں پکیندے ہو، جیندے علم تھلے کھلو کے پتر. دو ترے جملے آج وفا دے شہنشاہ دے، میں ایک دو تمہیدی بن تم سنا لوا، اندے بعد پھر شہادت دا مصیبت دا ایک دو جملہ. قد کتل لباس دا نارا سن کے، میں تو فضائل چ منت نہیں کیتی کبھی کبھی، تو مصائب تو کہیں آئے جو رون واسطے ترے ڈیں دا مہمان رج کے مکان دے. وہ آئندہ پتہ نہیں کوئی ہوگے کوئی نہ ہوگے، قسمت یا نصیب. قد کتل لباس دا نارا سن کے، کل بال سادات دے بہ گئے، کونین دیاں شہزادیاں دے سروں بے وس بر کے. صدقے چلا کونین دیاں شہزادیاں دے سروں بے وس بر کے. سن لفظ، سن لفظ. تلا سیف اللہ دیا ناکہ تو تے فوارے خون دے بہ گئے، نجف وچوں آواز آئی میڈی ضرب دے قرضے. میں صدقے تھیوا ایک پرانا جا بند بزرگاں دا آ گیا سامنے، بزرگ پڑھ دے ہوندے ہیں لتھا قرض لہا کے بن دے وچ مقروض حسین دی مادا مک آس گئی کل تسیاں دی بیٹھا خاک تے جنزا. اللہ اکبر، لفظ سننے نیازے مولا. انو غازی جھنی آئے انو شمر کمینہ، ریا فوج اپنی کوہدہ کوئی فکر نہیں ہن سوکھا لاسی اتے برقع آن دی. صدقے صدقے. چلو تواڈی محبت واس ایک ہور پرانا بند. ہک امل بنی دے بچڑے کیتے، کئی لکھ بدماش منگائے گئے، دے لالچ زر جاگیراں دے خط لکھ لکھ کے بلوائے گئے. میں آغاز چکھے کہ بڑے مان علی دیاں تھیں،
ہاں جی وہ آدھی ہے جتنی مقدر چو جتنا نصیب ہو رہا ہے ضرور ذاکر کا کام ہے محنت کرنا تھوڑا کام ہے وصول کرنا اتنے چوٹ لگے تو ہاں جا جاتی ہے جڑے نیت کے بیٹھے ہو میرا یقین ہے قضا نہ ہو سی یقینا نیت کے بیٹھے ہو سارے آؤ وصول کرو دو چار لفظ میں کیا بڑے ماں علی دیاں دیاں کہندے ماں کہندے تے ماں جاندیاں حاضریاں پکیندے ہو جاندے علم تھلے کھلو کے پتر منگدے ہو میں تھوڑا جا لنک لاون لگا جڑے مضمون نگاری نو سمجھ دیو 19 رمضان نو میں اس سے لفظ تے آساں ڈیڑھ منٹ دے بعد ایک یا ڈیڑھ منٹ دے بعد اتنا لفظ تے آساں کہ بڑے ماں کیویں ماں 19 رمضان نو تواڈے تے میرے مرشد علی نو جڑا لگی ہے نا ضرب آقا علی دے پتر آقا علی کو چاہ کے گھر پہنچن سب تو پہلے میرا امیر مولا اندر آئے جناب حسن مجتبیٰ میرا امیر مولا سب تو پہلے اندر آئے یار میں امیر مولا آکھے دو چار دس بندیاں دی ہائے نکلی ہے میں تا اپنی اکھاں نال ویکھ کے آئے جڑے بقیہ گئے ہو جڑے ویکھ آئے ہو جڑے ویکھ آئے ہو تائی کرو جڑے نہیں گئے مولا لے جاوے میں جے کو بار بار امیر سڈیا ہوں دی قبر اج بھی دھوپتے تائی فرمے سو جڑے ویکھ کر میں بسم اللہ کراں کوئی دیوا کوئی نہیں بسم بھائی آکھے میں سد کیوں ہاں جے کو میں امیر آکھے نا ان دی قبر اج بھی دھوپتے عجیب ونڈ ہے جڑا امیر ہے اندی قبر دھوپتے جڑا غریب ہے او کفن پیا ونڈ دے جے کو چادر نہیں ملی او چادراں دے رہی میں صدقے تھیواں اللہ اکبر سن دے آؤ امیر مولا اندر آئیں بھین بھرا دے گل لگیے وہ گل میری یاد بڑے مان اسے پاسے آندا پیا میرے حصے دی نوکری ہو ویسی جڑا میں نتیجہ دینا چاہنا بڑے مان ذہن چ رہے امیر مولا اندر آئے بھین عالمہ غیر مولما سین مشکل کشا دی مشکل کشا بیٹی امیر بھرا دے گل لگی سوال کیتا ہے حسن بابے کو درد زیادہ تا نہیں بابے دا زخم گہرا تا نہیں میں سد کے تھی میں بندہ ہوئے شیعہ تے ان گلاں تے ماتم نہ کرے یا ہنج نہ آوے میں نہیں مندا اللہ اکبر بابے کو زخم زیادہ تا نہیں درد زیادہ تا نہیں بھین دا سر چونکے فرمیندر رو نہیں بابے کو خیر ہے امیر مولا جواب دیتا ہے رو نہیں بابے کو خیر ہے امیر مولا بھین کو تسلی دے کے لگے گئے ملتان اور گرد و نواح پاکستان دا مجمع مرکز ہے ملتان دا میرا ان تواڈے تے سوال ہے میں صدقے تھیواں امیر مولا آکھے رونا بابے کو خیر ہے ہن آئے اندر غریب مولا کیڑا لفظ آکھاں نواب کربلا آکھاں کریم کربلا آکھاں پتراں مویا آکھاں اے سوال ہے میرا بھراواں مویا جیڑا لفظ بھی آکھاں جڑدا جو ہے بہرحال بتول دا غریب بچڑا اندر آئے یعنی پہلے امیر مولا اندر آئے ہن غریب مولا اندر آئے ہن بی بی اسی طرح بھرا حسین دے گل چ بائیں بائیں ہن سوال کرن دا پوچھن دا انداز بھی بدلیا بی بی فرمیندن اوئے ساڈا امیر بھرا توں اے میرا غریب بھرا حسن امیر امیر بھرا تسلی دتی ہے لیکن حسین تیری آدھی بھائی والا تو دس بابے کو درد زیادہ تا نہیں زخم گہرا تا نہیں وہ جواب جڑا امیر دیتا ہے وہ جواب غریب دیتا ہے فرمیندن رونا بس آ گیا اس گل تے بڑے مان علی دیاں دیاں آ گیا اس گل تے
وہ جواب امیر دیتا ہے وہ جواب غریب دیتا فرمیندن رونا بابے کو خیر ہے حسن بھی یہ تسلی دیتی ہے حسین بھی یہ تسلی دیتی ہن آئے نا میرا علما والا مولانا اندر عباس ہن بی بی عباس دا ہاتھ نپ کے مسم بھائی اے نہیں پوچھیا بابے کو درد زیادہ تا نہیں زخم گہرا تا نہیں بلکہ علما والے دا ہاتھ نپ کے بی بی رو کیا دیے عباس میرے پیو دا قاتل جیندا ہے صدقے صدقے بھائی محنت پرست لوگ بیٹھے اللہ زندگی کرے اس واسطے میں لفظ آکھن بڑے مان علی دیاں دھیاں جتنا پڑھ لیا ہے اتنا ہور مصیب دا جملہ میں صدقے تھیما اس واسطے میں لفظ استعمال کیتے بڑے مان علی دیاں دھیاں لنک لا رہے ایک ہور جدوں سرکار وفا پڑھدا پیا جدوں لٹیا آیا قافلہ واپس آئے نا مدینے کوئی ایسی بات نہیں جڑی تو آپ کو یاد نہ ہوگی کوئی نمی کربلا نہیں کوئی نمی تاریخ نہیں کوئی نمی شام نہیں گلہ ہوئی جڑیاں 1400-1500 سال تو سن دے آ رہے ہیں صرف مولا دے مدہ خانہ دے انداز بدل دے آ رہے ہیں اور گلہ ہوئے وہ تاریخ ہے وہ شام ہے وہ کربلا ہے وہ مدینہ انداز بدل دے آ رہے ہیں جڑا لٹیا آیا قافلہ واپس آئے نا مدینے تے بشیر کیتی ہے منادی او منادی کیڑی ہے لوگو حسین مولا شہید ہو گئے آئے او میرے اللہ جڑے بچ گئے او سردار والائن میں صدقے تھی بھلا ہو یار جنہیں ہائے کیتی ہے پھر سنو بشیر جڑی منادی کیتی لوگو حسین شہید ہو گئے جڑے بچ گئے او سردار والائن درجات بلند ہون ملک ساجد حسین رکن میں انہاں دے منہ سنے اس لفظ دا ثواب انہاں دی روح نوں پہنچے بہت بڑی بات کیتی ہے میں صدقے ونجا جڑا کے نہ لوگو حسین شہید ہو گئے جڑے بچ گئے او والائن ایک بچہ اے ملک ساجد دی گل ہے ایک بچہ ایک شہزادہ جس پہلی گلی تو اعلان سننا شروع کیتا ہے مدینے آخری بازار تک آخری گلی تک بچے دے بچہ نال نالے بشیر دے بشیر سمجھیا شاید بچہ غریب ہے میرے کولوں کچھ منگنا چاہتا ہے بشیر آدھا ہے میں ایک پاسے کھڑ کے جیب وچ ہاتھ پائے او شہزادہ چاند قدم پیچھے ہو کے آدھا بشیر ہاتھ باہر کر تینو پتا نہیں میں عباس دا پتر ہوں کیا بات ہے کیا بات ہے بشیر پتا بھولتا ہوں میں گناہگار پیا ہوں میں عباس دا پتر ہوں کمب گئے بشیر رو کے آدھا ہے شہزادہ تو عباس دا پتر جی میں عباس دا پتر ہوں شہزادہ میرے نال کوئی کام نہیں اس ویلے شہزادہ رو کے آدھے ہاں ہن تا میری دادی دروازے تے کھڑ کھڑ کے تھک گئی بشیر تیرا انتظار ہے اے جڑا اعلان کر رہے ہیں نا مہربانی کر ساڈے دروازے اگے آ کے بھی کر مکدی پئی ہے میری پڑھائی ٹائم اپنا پڑھی کھڑا ہوں بس تھوڑا جہا اضافہ تاکہ میں مضمون تھوڑا جہا مکمل کر رہا ہوں بہت سونے آنسو آگے سونے عبادت ہوگی مولا قبول کرے مولا بانی ہاں دی توفیق آدھی اضافہ مصاحب جی دعاواں قبول ہونی ہیں ماما پھیڑے دے پردے سلامت رہن آلیہ سین دی جتی دا صدقہ بشیر جڑا اعلان کر رہے ہیں نا وین پردہ ساڑھے دروازے اگے آ کے کر میری دادی انتظار جی تھک پہ اس نے بشیر آدھا میں ٹر پیا دروازے پہ آ کے ان جے اعلان کیتے لوگوں حسین مر گئے جڑے بچ گئے لو سردار والائن
अब्बास दी पाक कमल अंदर खड़ के सवाल कीते बशीर तै आख्या जो हुसैन मर गए जी सैन मैं गलत नहीं आख्या बीबी फरमाते तै तो ठीक आखे लेकिन इस गल का जवाब दे जेड़े वेले हुसैन मरी दारी आए अब्बास के थई सोने लगते हाथ मातम कर हुसैन सोने लगते जेड़े वेले हुसैन मरी दारी आए अब्बास के थई उच्चारू मैं बशीर हो गया दसैन मैं तो उत मौजूद कोई नम लेकिन सुनी बैठा तुहाडे गाजी ने वड़ी वफा कीती है आका हुसैन तो पहले गाजी मौला लथन बीबी पढ़िया अल्हम्दुलिल्लाह मेरा गाजी पहले लथन बशीर आखरी गल दा जवाब दे मेरे गाजी नू मारन वाले कितने लोग हैं बशीरा दसैन मैं तो पहले आखी खड़ा मैं मौजूद कोई नम लेकिन सुनी बैठा ना लख ने लाया है बीबी आदि खबरदार मेरा गाजी नौ लख तो नहीं लादा सदके मेरा गाजी नौ लख तो भारी है मेरा बात नौ लख तो नहीं लादा थोड़ी जी देर दे बाद बीबी रो गया दी बशीर रो नहीं नौ लख तो ही ले पियाओ सी बशीरा दे सैना पे मन गए हो बीबी आदि मन इस वास्ते गई भेड़ जो नाले फिरा जो नाले मेरे बचड़े को लड़न नड़तो सी हौसला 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 मन स्वास्थ्य गई भेड़ जो नाले फिरा जो नाले मेरा गाजी पाबंदियां जो सी न्याजे मौला जोड़ा सिर्फ तुहाडी मोहब्बत वास एक जुमला होर पढ़दा अल्लाह अकबर जख्मां च चूरन सरकारे वफा बाजू कलम हो चुके बुजुर्गों का एक बंद याद आ गया बाजू कलम हो चुके इसे बांधते मेरे हिस्से की हाजिरी हो वैसी बाजू कलम तीरा च तीर दे जख्म नेजिया च नेजिया दे जख्म तलवारा च तलवार दे पत्थरा च पत्थरा दे जख्म जख्मी हालत च मौला गाजी ने अपने घोड़े नु हुक्म दिता है अपने रहवार नु हुक्म दिता है मेरा घोड़ा मैनू उस पासे ले जा जेड़े पासे ज्यादा हुजूम है जेड़े पासे ज्यादा फौजा न मौला गाजी दे घोड़े ने फौजा दे पासे ले के दौड़ना शुरू की ते पीछे शबीर मौला दी केड़ी हालत है थोड़ा जिहा टुरदन झड़ पौदन थोड़ा जिहा टुरदन झड़ पौदन हक्कल मार के आदन मैथो दूर ना वज ओ नीवी टुर संगदा टुट कमर गरीब बुदी गई है मैं जींदा नहीं वो मेरा जन वीरण वो मेरी लाश सने सदके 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 चल अपने कमां च हक बनता ही मेरे हिस्से की नौकरी हो गई मैं छोड़ देवा हक तो इो बनता मैं छोड़ देवा लेकिन कोई बुजुर्ग नाराज ना हो जाए औखा तो भावें सौखा लह बैठे बुजुर्गों के बैन देख इस तरह पढ़दा औखा तो भावें सौखा लह बैठे उम्र बनी गिंदा चल मैं सदक बुजुर्ग पढ़ते आते थोड़ा जहा टुरद झड़ पाते थोड़ा जहा टुरद झड़ पाते बुजुर्ग पढ़ते आते सैयद जान जान केटी पिया बिच हीरा दे सड़े मातम सोना लगता है मैं भी सुन अपनी ते हाथ
ਵੇਲੇ ਭਿਰਾ ਦੇ ਬਾਜ਼ੂ ਮਿਲਣ ਵੈਣ ਕਰਕੇ ਭਿਰਾ ਦੇ ਚੁੰਮੇ ਕੇ ਹੱਥ ਆਖੇ ਸਦਕ ਥੀਵਾ ਏ ਉਹ ਹੱਥ ਹੈ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਨਾਲ ਬਣੇ ਦਾ